عاصم خان کوں آکھیم، اڄ توں ولاگ بݨا۔ عاصم خان آکھیا، اچھا اڄ میں ولاگ بݨیندا، لیکن آواز میݙی نہ آوے۔ میں آکھیا توں ٹرائی مار، ٻئے ݙیہاڑے ولا میں آکھیا تیکوں اپݨا یوٹیوب چینل بݨا ݙیساں۔ اساں جیڑھی جاہ تے گھمدے ودوں، ساݙا ہک خاص مہمان آیا ودے، حاجی زمان خان لڑکا، ڈیرہ غازی خان توں ساݙے کنے ملݨ آئے خاص طور تے۔ اڄ اساں ایکوں ایہو جہی شے پھرویندے ودوں تاکہ ݙیکھݨ والے دوست جیڑھے نا، سارے کوں وزٹ کریسوں ایں شے دا۔ تساں ݙسو ساکوں اساں کیا ݙیہدے ودے ہوسوں؟ جیڑھے دوست ساکوں سمجھ سڳدن ٻیلی اے کیڑھی جاہ تے ودن، کیڑھی فیکٹری ودن، او ساکوں کمنٹ ݙس سڳدن۔ لیکن عاصم خان ماشاءاللہ ولاگ نال بھڑدا رہ ڳئے ٻہوں کافی۔ میکوں آہدا رہ ڳئے ٻیلی میݙی کتھائیں غلطی تھیوے تاں میکوں بخشش ہووݨی حاجی صاحبا۔ میں آکھیا مسئلہ کائنی، توں بھڑیا بس۔ انہیں سارے دوستیں کوں ملدے ودوں۔ سارے دوستیں کوں ملݨ پئے ڳیوں، ولا اڳی تے ٹرݨ پئے ڳیوں۔ اڳی تے ماحول ݙیہدے ڄلو، اے ہے کیڑھی جگہ؟ جیڑھے جیڑھے سارے دوستیں کوں پتہ ہے تاں او ساکوں کمنٹ تے لازمی ݙسیسن ٻیلی کیڑھی جاہ تے ودوں۔ باقی جیڑھی ڳالھ ہے او ہی میں تہاکوں ݙسیساں جو ٻیلی اساں کتھاں ودوں، کیڑھی جاہ تے وزٹ کریندے ودوں۔ ٹھیک ہے نا، تساں ساݙی ویڈیو کوں پورا واچ کریسو، ݙوجھا ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے فالو کریسو۔ ٹھیک ہے نا۔ کیمرہ چلاوݨ ہی ممنوع ہا، لیکن جوان ساݙا ولا ہی بھڑدا رہ ڳئے۔ ایں ساݙیاں ویڈیو بݨائیاں نا، اساں گھمدے تے پھردے رہ ڳیوں۔ ساݙا اپݨا یار دوست حاجی زمان خان لڑکا، او وی ساݙے نال ہے۔ اساں ایکوں پورا وزٹ کروائے سے۔ ٻہوں دل خوش تھئے، او وی ٻہوں مطمئن تھئن الحمدللہ۔ باقی جیڑھے دوست ساکوں ملدے رہ ڳئن ہیں ایریے دے وچ، ہیں علاقے دے، ٻہوں دل خوش تھئے۔ او آہدے ہن ٻیلی چنڳا کیتے وے تساں دوست اپݨے گھن۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل بخت پردیسی۔ تمام دوستیں کوں گزارش ہے کہ ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے فالو کیتا کرو یار۔ ماشاءاللہ اساں خیر خوشی نال پڄ ڳیوں۔ ساکوں حاجی زمان خان کوں وزٹ کراوݨا ہئی انڈس شوگر مل دا۔ ساݙا اپݨا پیارا دوست عمران منیر جازف صاحب اتھیں کنے ہن، اساں انہاں کوں فون کیتے۔ اساں آکھیا ساکوں ٻیلی انڈس شوگر مل دا وزٹ کراؤ۔ ساݙے اپݨے پیارے دوست آئے ودن ڈیرہ غازی خان توں، ٻیلی انہاں کوں پوری مل دا وزٹ کراؤ۔ اے مل او ہے جیڑھی چینی بݨیندی ہے۔ اساں تہاکوں پورا وزٹ کرویسوں ایں شے دا جو ٻیلی کیڑھے طریقے گنا آمدا پئے، کیڑھے طریقے اڳی تے شیرہ بݨدا پئے، کیڑھے طریقے پاݨی نکلدا پئے۔ تہاکوں پورا اوندا وزٹ کریسوں۔ اے اساں ہݨ ڄلدے پیوں اتھائیں کنے جیڑھی جاہ توں کماند تلے ڈھاندا پئے، اڳی تے ولا کماند انٹر تھیندا پئے۔ پوری ویڈیو ساݙی کوں واچ کریسو۔ دلچسپ، ٻہوں اچھی تے پیاری ویڈیو بݨی پئی ہے ساݙی۔ رات دے کم از کم کوئی 2، 2:30 the time ہے جیڑھی اساں اے ویڈیو بݨیندے ودوں تساں دوستیں کوں ݙکھاوݨ واسطے۔ جیڑھے ساݙے دوست دیس پردیس وچ رہندے پئن، او ساݙی ویڈیو کوں لازمی ݙیکھسن، شیئر کریسن، لائک، فالو، سبسکرائب کریسن۔ ٻہوں محنت کیتی ہے۔ رات دا 2:30، 3 the time ہے جیڑھا اساں اے ویڈیو بݨیندے ودوں تے وزٹ کریندے ودوں۔ ٻہوں خوبصورت نظارہ ہے رات the time ماشاءاللہ۔ اے ݙیہدے پیو تساں تلوں گنا آندا پئے چین دے اتوں۔ اے اتھوں ٹرالیاں آندیاں پئن، ٹرالیاں دے نال جیک نال تلے ڈھاندا پئن، آٹومیٹک ہے ہر شے، ہر نظام۔ ساݙی ویڈیو the view کئی ویلے ایں آویسے تہاݙے کنے، کئی ویلے ایں آویسے، لیکن نظارہ ٻہوں خوبصورت ہے۔ ݙیہدے پیو چین آندی پئی ہے، ایندے تے کماند سارا ڈھاندا پئے، اوݙوں کماند دیاں ٹرالیاں ہن، جیک لڳے پئن، آٹومیٹک کماند تلے ڈھاندے۔ عمران جازف صاحب ساکوں سمجھیندے کھڑن جو ٻیلی کیڑھے طریقے آندا پئے کماند، کتھاں وزن تھیندا پئے۔ اڳی تے ڄلدے پئے، مزید تساں ݙیہدے ڄلو ساݙی ویڈیو کوں۔ اساں اڳی تے ڄلدے پئے ہیں، ٻیلی پورا پراسیس ساکوں عمران جازف صاحب ݙسیندے پئن جو ٻیلی کیڑھے طریقے اتھوں کماند آندا پئے، اڳی تے کیڑھے طریقے ٻیلی اوندا ٻورا تھیندا پئے، اڳڑی تے ولا ٻیلی اے کوئی ہن، کوئی ست اٹھ مشیناں ہن، آہستہ آہستہ بریک کریندا پئن کماند کوں، اڳوں ولا رس نکلدا پئے تے اڳی تے ولا پراسیس شروع تھیندا پئے۔ اساکوں اے ݙیہدے پیو تساں، ایں جاہ توں تے کماند دا ٻورا تھیندا پئے، بالکل بریک تھی ویندن۔ اے رولر لڳے پئن، چھوٹا وݙا، ہوں توں مزید ولا آخری ہے جیڑھا او بالکل سکا ویندے۔ اوندے اتے کماند دا پھوڳا ہی صرف آ ویندے، جینکوں اساں سݙیندوں بکاس۔ اے او بکاس تاݨی ڄلسی پیا ہݨ۔ لیکن اساں ہمت نہیں ہاری، اساں ایسے ڄل پیا، اساں سارا کجھ ݙیکھسوں، اڄ وزٹ کریسوں۔ جے تاݨی اڳی تے ڄلیوں، جوان اپݨے کوں آکھیے، ادا ویڈیو تے توں ہمت کیتی آ، اساں اپݨے دوستیں کوں، دیسیں پردیسیں کوں، ساریں کوں ایں مل دا وزٹ کرواوݨے، انڈس شوگر مل دا۔ جیڑھے دوست اگر ݙیکھݨ چاہون تاں، ٹرݨ پھرݨ چاہون تاں او وی آ سڳدن۔ انشاءاللہ اساں بھرپور تعاون کریسوں، انہیں دے نال تھیسوں، انہیں کوں پوری انڈس شوگر مل دا وزٹ کرویسوں۔ ٹھیک ہے نا؟ جیڑھے طریقے چینی بݨدی ہے، جیڑھے طریقے شیرہ بݨدے، تہاکوں پورا پراسیس اساں چیک کرویسوں، باقاعدہ ݙکھیسوں۔ زمان خان کجھ پریشان ہی تھیا ودے، لیکن مطمئن ہی تھیا ودے۔ ٹھیک ہے نا؟ لیکن جتنی سردی ہے، اتنا ایندے وچ لڳدی کائنی۔ ایندے وچ فل گرمائش ہے۔ اساں ہݨ جیڑھا چیزاں پائی ودوں، فل گرمی تھیندی پئی ساکوں۔ کہنا زمان خان ملا میں پچھے باقاعدہ۔ زمان آہدے ہا یار ہے ایویں، ہݨ ہے اتھاں گرمی۔ نواں نواں بندہ جیڑھا آندے نا ایں جاہ دے اتے، ولا مزید پریشان تھیندے، یار اتنا وݙی مشینری کیویں چلدی پئی ہے، کیا کی طریقہ کار ہے ایندا۔ اساں لیکن زمان خان کوں پورا وزٹ کروائے، جتھوں کماند شروع تھیندے، جتھاں آمدے، جتھاں شیرہ بݨدے، جتھاں کنے اے ٹوٹل نظام ایکوں ݙکھائے سے، جے تاݨی آخر تاݨی، جے تاݨی چینی نہیں نکلدی۔ لیکن زمان خان ماشاءاللہ، ماشاءاللہ آہدا رہ ڳئے، ماشاءاللہ۔ ٻہوں بہترین تے خوبصورت نظام ہے۔ اتھاں ساݙے دوست ہن جام صاحب، اساں انہیں کوں مل، ساݙے علاقے دی مشہور ترین انڈس شوگر مل ہے۔ ٹھیک ہے نا، اتھاں الحمدللہ اللہ پاک دا کروڑ احسان ہے، ساݙے ضلع راجن پور کوں رنگ لڳا کھڑے۔ ہک انہیں دی وجہ توں، ݙوجھا خواجہ غلام فرید دی وجہ توں ساݙے ضلع راجن پور کوٹ مٹھݨ کوں ٻہوں عروج ہے الحمدللہ۔ اور دل خوش تھی ویندے ماشاءاللہ، ایہو جہے نظام ݙیکھ، ایہو جہے چیزاں ݙیکھ تے نا، تاکہ ٻاہر آلا آوݨ آلا دوست جیڑھا ساݙے کنے امدے، اساں اونکوں گھما پھرا سڳدوں۔ الحمدللہ، اللہ پاک دا کرم ہے ساݙے تے۔ اور اللہ پاک انہیں دی جیڑھی مل لڳی کھڑی ہے، انہیں مالکیں کوں اللہ پاک ترقی ݙیوے، مزید ہیں توں زیادہ ترقی ݙیوے۔ اے جوانی تہاکوں آہدا پئے، ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے فالو کیتا کرو۔ ایندی آواز تساں سݨدے کائنا پئے سو، لیکن شودا آہدا ایہو کجھ ودے۔ جتنا تھی سڳے ساݙے چینل کوں لائک، سبسکرائب کیتا کرو۔ تمام دوست ساݙے دیس پردیس ݙیکھݨ آلے، ٹھیک ہے نا؟ ہݨ اساں ڄلدے پیوں اتلے فلور تے اتے، جتھاں کنے شیرہ پکدا پئے۔ یعنی کہ جتھوں کنے جوس نکل تے آندا پیا، اڳی تے پکݨ آلی جاہ ہے جیڑھی، اساں تہاکوں او وزٹ کرویسوں۔ ولا جیڑھیاں چیزاں آٹومیٹک چلدیاں پن باقاعدہ ہوں روم دے وچ ڄلسوں، او تہاکوں ݙکھیسوں بھلی کیڑھی شے کیویں آٹومیٹک چلدی پئی۔ اتھاں ݙو ترے بندے ٻیٹھن ساݙے۔ عاصم خان کوں آکھیا، میں آکھیا، ابا توں ویڈیو نال جتنا تھی سڳے بھڑیا آو۔ اڳی تے اساں اپݨے آپ اپݨے دوستیں کوں ݙکھیسوں آندے۔ لیکن اے جیڑھے کوہیڑ تساں ݙیہدے پیو سو پچھوں عاصم دے، اے کوہیڑ کائنی، اے دھواں ہے۔ اے ہی مل دے وچ دھواں اٹھیا کھڑے، یعنی کہ جیڑھیاں چیزاں چلدیاں پن انہیں دی گرمائش دی وجہ توں۔ اے مولوی صاحب ݙیکھو، پریشان تھیا ودے، پتہ کتھوں آ ڳئے، رات دے 2:30، 3 the time ہے، اساں وزٹ کریندے ودوں۔ مخلوق ادھ ساکوں ݙیکھ تے پریشان تھی ڳئے اتھاں کنے، بھلی ہی ٹائم کوں کیویں وزٹ کرݨ آ ڳئے۔ لیکن ساݙے اپݨے پیارے دوست ہن عمران منیر جازف صاحب، ساکوں انہیں پوری انڈس شوگر مل دا وزٹ کروائے۔ انہیں دے اساں ٻہوں مشکور ہوں۔ رات دے 2:30، 3 the time ہے، ساکوں انہیں پوری شوگر مل پھرائی ہے، لیکن دل خوش تھی ڳئے۔ ایویں لڳدا ہی جو بھلی ہݨ ساݙا تاں اپݨا چیتا پٹیا کہ بھلی اتنا وݙی شوگر مل دے وچ اساں گھمدے پھردے ودوں، اڄ تاݨی اساں ایہو جہیاں چیزاں ݙٹھیاں تاں نہ۔ اے انہیں دے دوست ہن، اے کمپیوٹر دے اتے تساں ݙیہدے پیو سو، ہر شے آٹومیٹک چلدی پئی ہے۔ ایندے اتے ترے یا ݙو بندے جیڑھے ٻیٹھے ہن نا، اے ہر شے ݙیہدے پیو سن، ݙیہدے پیو کمپیوٹر دے اتے۔ آٹومیشن ہے، یعنی کہ جیڑھی شے چلدی پئی ہے، آٹو والی، اے ݙیہدے ٻیٹھے ہن، کنٹرول کریندے ٻیٹھے ہن۔ اساں ولا اڳی تے لنگھے کیوں، اساں آکھیا ڄلو ہݨ اڳی تے ݙیہدے ہیں۔ عاصم خان بھڑدا رہ ڳئے ولاگ دے نال۔ عاصم خان چپ نہیں کیتی بالکل ذرا ہک واری۔ اساں ولا اڳی تے ٹر پئے ہیں۔ ماشاءاللہ ساݙے اپݨے علاقے دے زیادہ تر بندے ہن، ساکوں ݙیکھ تے کھڑ ویندے ہن، جا ساکوں آہدن بھلی آؤ ساکوں ملو۔ اے ݙیکھو، اے ہݨ ہر شے دا تہاکوں پراسیس پورا ݙکھیسوں اڳی تے وئی۔ جیڑھے سارے دوست کوں ساݙی ویڈیو چنڳی لڳے، او ساݙی ویڈیو کوں لائک، سبسکرائب تے فالو وی کرے نال نال۔ تساں ساݙی ویڈیو دا پورا وزٹ کرو۔ اگر تہاکوں ویڈیو اچھی نہ لڳے نا، تساں بے شک ویڈیو کوں کٹ چھڑاوے۔ ساݙی ویڈیو ہے تاں سرائیکی چ، اساں اردو نہیں بݨا سڳدے، کیونکہ ساݙا چینل ہے جیڑھا سرائیکی دے وچ ہے، بخت پردیسی۔ ساݙے کنے دیس آلے ویڈیو تے بھاویں پردیس آلے ویڈیو، تہاݙے کنے آل راؤنڈر اوسن پیا، تساں ݙیہدے۔ تساں بھراویں دے تعاون نال اساں یوٹیوب چینل اپݨا بݨائے، جتنا تھی سڳے ساݙے یوٹیوب چینل تعاون کریسو، ساݙی ویڈیو کوں پورا واچ کیتا کرو۔ اساں تہاݙے واسطے ویڈیو بݨیندے ہیں۔ باقی ساکوں کیا ضرورت ہے، اساں تاں گھمدے پھردے ودے ہیں، واقعی ودے ہیں، اساں تاں ݙیکھ گھدی۔ اساں ہک یاد تازہ کرݨ واسطے، اپݨے دوستیں کوں ݙکھاوݨ واسطے اے ویڈیو بݨائی ہے، تاکہ ساݙے یار دوست وی ݙیکھن۔ جیڑھی جاہ تے اساں ہووں، اوں جاہ تے ساݙی سنگت نہ ݙیکھے، او مناسب نہیں لڳدا۔ اساں جیڑھی شے تے جتھاں وزٹ کرویسوں، ساݙی سنگت ہی او ݙیکھے۔ سنگت ݙیکھے، ہاں ٹھرے، کلیجے ٹھرن، وائے ہائے وے دھاڑ وائے۔ ایں جاہ دے اتے تساں ݙیہدے پیو سو، جوان ساکوں ݙکھیندا پئے جو چینی ادھ پک ڳئی ہے۔ ایں توں بعد اڳی تے ٻیا ٹینکر کھڑے، ہوندے وچ مزید پکدی ہے۔ ولا ٻیا ہک کھڑے، اوندے وچ مزید پکدی، یعنی کہ ایویں ترتیب وائز کھڑن، کوئی ست اٹھ ہن، آہستہ آہستہ ایویں پکݨ دے، یعنی کہ تھوڑے ٻہوں، تھوڑے ٻہوں، تھوڑے ٻہوں، آخر دے وچ چینی پک ویندی ہے۔ اے ہݨ آؤ تہاکوں چینی ݙکھیندوں جو ٻیلی چینی کتھوں کنے کیں آندی پئی ہے۔ او پراسیس اے ہے۔ اے ہݨ اتھاں ݙیہدے پیو سو، اے چینی آندی پئی ہے، باقاعدہ گرم و گرم، ہک ہک داݨہ علیحدہ تھیا پئے۔ اتے چھاݨی لڳی پئی ہے، چھاݨی جیویں لݙدی کھڑی ہے، جیڑھا موٹا داݨہ ہے او ہک پاسے تھیندا پئے، باریک داݨہ ہک پاسے تھیندا پئے۔ جیڑھی خراب ہے او بالکل تلے نہیں ویندی پئی، چھاݨا لڳا پئے۔ اے جیڑھا چئی کھڑے عاصم لال، اے تاں بالکل ختم ہے۔ میں تے زمان خاں پرتی تے ول ڳیوں، اساں ݙیہدے پیوں، چینی کوں چیک کریندے پیوں، باقاعدہ کھادی وی ہے سے۔ ٻیلی چینی the full گرم ہے، بہترین ماشاءاللہ کوالٹی دی چینی ہے۔ انڈس شوگر مل، ضلع راجن پور۔ تساں جو جیڑھے دوست آوݨ چاہون، موسٹ welcome. اساں تابعدار ٻیٹھے ہیں، سارے دوستیں کوں وزٹ کرا سڳدے ہیں آہستہ آہستہ۔ جیڑھے دوست جتھوں آسن ساݙے نال رابطہ کرن، انشاءاللہ انڈس شوگر مل تے تہاکوں وزٹ کرویسوں۔ ٻہوں خوبصورت نظارہ ہے۔ اے 3 مہینے، 4 مہینے الحمدللہ چلدی ہے، 24 گھنٹے، رات ݙینہاں بند کونی تھیندی۔ 24 گھنٹے چلدی ہے۔ تے جیندے وچ نا اے 10 منٹ دے وچ 700 ٻوری کڈھدی ہے۔ تے 24 گھنٹے یعنی کہ 3 مہینے لگاتار چلدی رہ ویندی ہے۔ اللہ پاک اینکوں اپݨی حفظ امان رکھے، اے خراب نہ تھیوے۔ تو تساں آپ خود اندازہ لا سڳدے ہو جو ٻیلی کتنا چینی کڈھدی ہے۔ اے چینی ہݨ پک ڳئی ہے ایندے وچ۔ اے ہݨ پکا ہویا فلور کھڑے، اے آٹومیٹک چینی پکی ہوئی تلے چا سٹیندے۔ او ویسے پئے اڳی تے، اڳی تے ولا او ٻیا اڳی تے چھݨیسی، چھاݨ کری۔ پورا پراسیس تہاکوں ݙکھیندوں۔ عمران صاحب ݙیہدے پئن جو ٻیلی ایندے وچ چینی پک ڳئی ہے یا کائنی پکی، لیکن ایندے وچ کائنی پکی۔ جوان پچھوں ساکوں سݙ گھدے، اوں آکھیے ݙیہو ایݙے پکی کھڑی ہے۔ اساں اوندے وچ ݙیہدے پئے، زمان خاں ݙٹھی ہے، میں ݙٹھی ہے، باقاعدہ عمران خان خود ہی ݙٹھے۔ تے ایݙوں ساݙا جوان شیر ماشاءاللہ ایݙوں بھڑدا رہ ڳئے، او ݙیہدے پیو چینی چدھاروں پک تے کھڑ ڳئی ہے۔ اے آٹومیٹک جیویں چینی تلے ویسی، اتوں ولا ٻئی چینی آ ویسی، اوکوں پکاوݨ پئے ویسی۔ جوان ساݙا ولاگ تے بھڑدا کھڑے، اڳی تے ݙیکھو، اے آٹومیٹک ہے، ہر چیز آٹومیٹک ہے۔ جیویں چینی پک تے اڳی تے ویندی ہے، اڳی تے ٻیا پراسیس ایندا، او اڳی تے مزید ٻیا تہاکوں اڳی تے ݙکھیندوں، جتھاں کنے چینی دے بروٹے پیک تھیندے ہن، او تلے سامݨے۔ اتھاں کنے چینی پیک تھیندی ہے، ولا اڳی تے کنویئر بیلٹ تے ویندی ہے، جتھاں کنے دھانگ لڳدی ہے۔ او باقاعدہ تہاکوں ݙکھیندے ہیں۔ ایویں ساݙی ویڈیو کوں ݙیہدے آؤ نال نال تے ساݙے چینل کوں لائک سبسکرائب کیتی آؤ۔ ساݙی ویڈیو کوں پورا واچ کیتا کرو، ٻہوں محنت کریندے ہیں یار، تہاکوں بار بار آکھݨ دی ضرورت ہی نہ پووے۔ تساں ساݙی ویڈیو کوں جتنا ݙیکھسو اتنا محبتاں ہوسن تہاݙے، اساکوں پتہ لڳسی۔ ساݙے کمنٹس کیتا کرو۔ ݙیکھو حاجی زمان خان ماشاءاللہ ٻہوں خوش تھیا کھڑے، مطمئن تھیا کھڑے ساݙی اے اپݨا سنگت دے نال ماشاءاللہ۔ اللہ پاک تمام دوستیں کوں اپݨی حفظ امان رکھے۔ اساں ہݨ لہہ آئے ہیں تلے، ہݨ ڄلدے پئے ہیں جتھاں کنے بورے پیک تھیندے نا، ہݨ تہاکوں او جا وزٹ کرویندے ہیں۔ اے ہتھ دھویندے پن جوان، انہیں دے اتے ذرا شیرے دے داغ آ پن۔ میں آکھیا اچھا آؤ اڳی تے ڄلدے ہیں۔ جاذب صاحب کوں آکھوں ہک ݙو قطرے آ پن، ٻیلی اتھاں داغ رہ ویسن، کپڑے کاٹن آلے، پاݨی ٻہوں گرم ہئی۔ حاجی صاحب ہتھ لا تے پاݨی ٻہوں گرم تھیا پیا، میکوں آکھیا کھلݨ پئے ڳئے ہیں، ٹھڈا پاݨی ڳول۔ میں آکھیا اچھا کیتے ڄلدوں، اتھاں جو ڳولیسوں۔ اتھاں کنے پڄ ڳیوں اساں جتھاں کنے بوریاں پیک تھیندے نا، اے سامݨے دھانگ لڳی رکھی ہے، اے خالی بورے ہن۔ اتھاں کنے اساں کھڑے ہاسے پہلے، ہݨ اساں تلے ول آئے ہیں پوڑی تے۔ اے بورے ہن، اے بورے اڳی تے لڳسن، اڳوں تے بندے جیڑھے کھڑے ہن نا، او پیک کرݨ آلے، او ہک منٹ ہی فارغ کائنی تھی۔ اے انڈس شوگر مل دا بورڈ ہے۔ ٻہوں جتھاں جتھاں ویسی چینی غیر ملک ونڄے، ولا ہنیں دے بورے دے مطابق۔ اے اساں اتھاں کنے پڄ ڳیوں جتھاں کنے بورے پیک تھیندے پن۔ عاصم خان تہاکوں ݙکھیندا پئے باقاعدہ واضح کر تے۔ اے چاچا ہک لڳا کھڑے، اے ݙیہدے پیو کیویں بورے پیک تھیندی پئی ہے، ولا اڳی تے سلائی باقاعدہ خود آپ تھیوݨ پئے ویندی ہے۔ اڳوں بندہ کوئی کائنی کھڑا انہیں نال۔ ایݙوں ہک چاچا اے کھڑے ایندے تے، اے ݙیکھا مشین ہے جیڑھی اے ݙٹھے پئے۔ اے خود سلائی تھیندی پئی ہے، اڳوں والا بیلٹ لڳا پئے، بیلٹ توں اڳی تے ویندی پئی ہے ٻوری آٹومیٹک۔ اتھاں ترے چار بندیاں دا کم ہوندے جیڑھے 12، 12 گھنٹے، 14، 14 گھنٹے لڳاتار کم کریندن کھڑے۔ اساں تاں رات ݙینہاں ستے پئے رہندوں، لیکن جیڑھے شودے اتھائیں کنے کم کرݨ واسطے آندن نا، 12 گھنٹے آون تے بھاویں 14 گھنٹے آون تے بھاویں 8 گھنٹے واسطے آون، رات دے جیڑھے 12 وڄے شودے اٹھی۔ ٻوری دا وزن ہے جیڑھا فکس ہے، 50 کلو کنوں 1 گرام اتے کائنی ہے، پوری 50 کلو ہے، باقاعدہ آٹومیٹک والے جیڑھے کھڈے لڳے کھڑے نا، 50 کلو پوری تھیندی، آٹومیٹک پوری فل تھی ویندی ہے، ولا اڳی تے پراسیس شروع۔ اے آ ڳیوں چاہ بھٹی تے، ہݨ چاہ پیسوں انشاءاللہ۔ چاہ بݨیندے نے۔ بائے بائے۔ چاہ پیندے ہیں، ولا اڳی تے تہاکوں مزید ݙکھیندے ہیں۔ چاہ پی کریں اساں مکلیندے پئے، اساں ڄلدے پیوں۔ وت زندگی تاں باوفا بعد ملساں۔ چاچا اے بکھر دا ہے چاچا، ٻہوں تعاون کیتے نے، ٻہوں اخلاق پیار والے جوان ہن ماشاءاللہ۔ اساں اڳی تے ٹر پئے ہیں۔ اساں ہݨ ڄلدے پئے ہیں اوں پاسے جتھاں کنے ٻوریاں ڄلدیاں پئن نا، اساں بالکل ہوں جاہ تے ڄلدے پئے ہیں جتھاں گودام۔ کنویئر بیلٹ تے ٻوریاں جیویں ویندیاں پئن نا سدھا گودام دے وچ، اساں ہوں پاسے تے ویندے پئے ہیں۔ اساں ݙیکھدے ہیں ٻیلی کیڑھے طریقے نال گودام دے وچ ٻوریاں ویندیاں پئن۔ اڳے تاں ہوندا ہئی لیبر ہوندی ہئی، شودی چا ویندی ہئی، ٻوریاں پچیندی ہئی، ولا اتھاں کنے ٻئے بندے ہوندے ہن جیڑھے دھانگ لیندے ہن۔ کنویئر بیلٹ توں سدھا جیویں ٻوری ویندی پئی ہے گودام دے وچ، اساں ہݨ گودام والے پاسے ڄلدے پئے ہیں۔ عاصم خان کوں آکھ میں کہ ابا ولاگ بݨیندا ڄل۔ جیڑھے طریقے اتھاں کنے دھانگ لڳدی پئی، دھانگ ایویں لڳدی پئی جیویں اپݨا گندم دی دھانگ لا رکھیندے نا، اسے طریقے دی دھانگ لڳی رکھی ہے۔ لیکن رات دے 2:30، 3 the time ہے، اساں وزٹ تے ڳئے، ساݙی ہے کمال ویسے آپت دی ڳالھ ہے۔ اے ݙیکھا اساں ہݨ گودام دے بالکل اندر پئے ڳیوں۔ ہݨ ݙیکھو ماشاءاللہ اے دھانگ لڳی رکھی ہے، اے ٻوریاں وے۔ او کنویئر بیلٹ آندا پئے جیندے اتوں ٻوریاں اتھاؤں کنے آندیاں پیاں۔ پچھوں تہاکوں ݙکھائے سے ویڈیو دے وچ، اتھاؤں کنے ٻوریاں آندیاں پئن، بالکل پراسیس پورا ہے۔ ساݙی ویڈیو کوں ݙیہدے ہو تساں۔ اے دھانگ لڳیا رکھن وے، جیویں ہک دھانگ دے وچ 22، 23 لکھ ٻوری کٹھی تھئی رکھی ہے، جیویں اے ایندی دھانگ ہوندی ہے، اپݨا گندم دی دھانگ لڳی رکھی ہوندی ہے نا، وݙیاں ٻوریاں ہوندیاں ہن، اے اوہے جیہاں ٻوریاں رکھیاں ہن۔ او ݙیہدے پئے اپروں کنے بیلٹ توں آندی پئی ہے ٻوری۔ او سدھا اسے سدھا کیتے عوام کھڑی ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ پورے دھانگاں لڳے رکھن، چینی دی ٻوری ہے جیڑھی اتھاؤں کنے اسے تساں ݙکھاوے۔ عاصم کوں آکھ میں او ٻوری آندی پئی ہے ݙیکھو۔ ٹھیک ہے نا، اڳوں اے رولر لڳا کھڑے، ایں ٻوری کوں سدھا کریندے جا، ٻیلی سدھی ٻوری ونڄے۔ اے بالکل آخر دے وچ کھڑن۔ 22، 23 لکھ ہک دھانگ وچ ٻوری رکھی ہے۔ تساں آپ اندازہ لاؤ کتنا دھاڳا اندروں لڳیا رکھے ہوسن۔ اے چھوٹا گودام نہیں، گودام ماشاءاللہ ٻہوں وݙا سارا ہے۔ گھٹ ہی ہووے تاں کوئی اے 10، 12 ایکڑیں دے وچ کھڑے۔ خالی ایہو گودام ہے چینی والا۔ جیڑھے ویلے اے بالکل سٹاک فل تھی ویندے، ہوں توں بعد ولا دھانگا لیندن ٻاہر دے وچ۔ ݙیٹھے وے، اے ٻوری ہݨ ویندی پئی اڳی تے۔ اے ہݨ عاصم تہاکوں ݙکھیندا ڄلدے پورا پراسیس طریقہ کار۔ اے ݙیٹھے وے، اے پوری چینی دی دھانگ لڳی رکھی ہے۔ انڈس شوگر مل، ضلع راجن پور، تساں ݙیہدے ہو اینکوں۔ ٻہوں خوبصورت نظارہ ہے ماشاءاللہ۔ ٻہوں ٻہوں محنت کیتی ہے اسے ویڈیو کوں بݨاوݨ واسطے۔ تساں دوستیں واسطے جتنا تھی سڳے کمپرومائز کریسو، ساݙی ویڈیو کوں لائک، سبسکرائب تے فالو کیتا کرو۔ اے ݙیکھو چھوہر ودن تے اے لیبر دے بندے نوں، اساں تاں رات دے 2:30، 3 the time آئے ودوں وزٹ واسطے۔ ݙیٹھے وے، اڳوں ولا ٻی موڑ نکھتی پئی ہے، ولا ٻئے پاسے ٻوری ویندی پئی ہے۔ ݙیٹھے وے، اے بندہ اتھوں پھریندا کھڑے۔ اڳوں تے او آخر دے وچ ݙیکھو، او ہتھ کھڑا کیتے سے۔ او اُݙہیں کنے بالکل ٻوری ویندی پئی ہے، ٻوری دے اتھیں کنے دھانگ لڳدی رکھی ہے۔ اتھوں کنے تساں ݙیکھ گھدے، ہݨ اساں ڄلدے پئے سے ٻاہر، میکوں سݙیندے پئن۔ ٻیلی او عاصم خان کوں آکھے سے، ابا آ ڄلوں اساں واپسی تے، عاصم خان ولاگ ہی بݨیندا تے واپسی امدا پئے، یعنی آسے ڄلوں۔ اے ݙیٹھے وے، کوئی کوئی ادھورا جیڑھا دھانگا رکھن، باقاعدہ ولا ہندو تے لیبر ولا اتے ٻیاں چینی دے ٻوریاں رکھیسی۔ ایں دھانگ کوں پورا کریسی۔ 22، 23 لکھ ہک دھانگ دے وچ ہے۔ تے ایندے وچ کوئی دھانگا لڳیا رکھن، ماشاءاللہ ٻہوں ڈھیر سارے ہن۔ مارکا سݙیندے پئن ٻیلی او ڄلوں، ہݨ اساں ٻاہر ویندے پئے سے۔ اساں کسے ٻیلی اجازت گھنوں، ٹائم ٻہوں کافی سارا تھی ڳئے، ٻیلی اساکوں اجازت ݙیو تے اساں ہݨ ونڄوں گھر والے پاسے۔ اساں ایویں ٻاہر نکتوں، ٻاہر دا نظارہ ولا ٻیا ہئی۔ اندروں تاں گرمی رہ ویندی ہے، کیونکہ اندروں گرمائش ہے۔ ہر شے دی اندروں ہر شے لکی ہوئی ہے۔ ٻاہر جیویں نکتوں اساں، سردی دا نظارہ وت ٻیا تھیوݨ پئے ڳئے۔ اندروں کجھ ہئی سردی، جیڑھے ویلے مین روڈ دے اتے نکتوں، اتھاں وت مزید زیادہ تھی ڳئی ہے۔ ولا موٹر سائیکل ہی چلاوݨا ہئی۔ او ٻئے خان آکھے، حاجی صاحب آکھے، میں نہیں چلیندا، او ٻئے آکھے، میں نہیں چلیندا۔ مجبوراً آخر بھکھے پاتن سے، ولا ساݙی ڳچی اچ آ ڳئی ڳیڑ۔ اساں آکھے پچھے مسئلہ کائنی، ہݨ توں مہمان ہیں حاجی زمان خان، اے ٻا حاجی اے، ولاگ بݨیندا رہ ڳئے۔ اتھاں ہر شے اویلیبل ہے، انہاں کنے 24 گھنٹے بجلی ویندی کائنی، حالانکہ انڈس شوگر مل جیڑھا ہے نا، اے واپڈا اپݨی جنریٹ کر کے نا، اپݨے پوری مل کوں چلا کریں، حالانکہ گورنمنٹ کوں ݙیندن۔ اساں ہݨ ٻاہر آ کے عمران خان کوں اجازت گھندوں، اساں ساکوں ݙیو اجازتاں تے اساں ویندے ہیں۔ کمال محبتاں، کمال مہربانی ہے تہاݙی۔ ٻہوں دل خوش تھی ڳئے، اتنا ٻہوں کمپرومائز کیتے وے ساݙے نال، اساکوں وزٹ کراوے انڈس شوگر مل دا۔ مین گیٹ تے اساں آ ڳئے، ہݨ ڄلدے پئے ہیں گھر والے پاسے۔ ٻہوں کافی ٹائم تھی ڳئے، ٻیلی ہݨ ویندوں لازا پار سمدوں، وت سویلے وت ٻئی نویں گزران کریسوں، اللہ خیر کرے۔ تے گارڈیں توں اجازت گھندے انہاں کوں سلام کیتے سے، اساں ایویں ٻاہر نوں نکل آیوں۔ جاذب صاحب کوں آکھے ساکوں ݙیو اجازتاں، اللہ نگہبان، تساں اپݨا ڈیوٹی تے تے اساں اپݨا گھر والے پاسے۔ انہیں جوانیں آکھے تے آؤ اسی بھکھے پاتن وے، گاݙی تیں چلاوݨی ہے، موٹر سائیکل۔ اچھا، میں آکھیا یار میں آپ چلینداں، میکوں ٹوکن ݙے۔ اے ٹوکن ہوندے جیڑھا یعنی کہ اتھائیں کنے کھڑاوݨا پوندے تے ٹوکن لازمی ہوندے۔ حاجی صاحب کوں آکھیا، میں آکھیا یار چابی ݙے تے او ایہو ݙے، ٹوکن ہی ݙے، ٹوکن میکوں ݙتے۔ آہدے سی ونڄو موٹر سائیکل چھک آؤ تے ہݨ ݙیکھاں تساں آپ چلاوݨے۔ ساݙا نصیب وت ایہو جیہا ہے، بھکھے جو پاندے سے ناں ساݙا آ ڳئے۔ اے بورڈ لڳا کھڑا وے انڈس شوگر مل دا، ہائی وے روڈ ہے، کراچی ݙو ویندے۔ کراچی ݙو ڈیرہ غازی خان ملتان ایہو روڈ ویندا پئے بالکل۔ جیڑھے دوست آوݨا ہووے مین روڈ دے اُتے ہے بالکل انڈس شوگر مل۔ کہیں کنوں پچھ گھنسو یا لوکیشن چا کھلیسو۔ انڈس شوگر مل راجن پور۔ اے تہاکوں بالکل مین گیٹ دے اُتے آن سٹیسی۔ جے تاݨی میں اوݙے موٹر سائیکل چھکݨ ڳیا پیا، میں آکھیا ٻیلے موٹر سائیکل چھک آواں، ولا پچھے جوانیں کوں چاؤں تے ولا پچھے اڳی تے ڄلوں۔ اے میݙے انتظار کھڑن تھے جوان۔ میں آکھیا چلو اسی میں آ ویندا، ہک منٹ ایویں صبر کرو۔ میں اوݙے جیویں ٹوکن ݙتم، موٹر سائیکل سنبھالیم، پٹرول شٹرول، میں آکھیا او بھئی ڄلدے پیوں پچھے۔ اے زمان خان آکھیا تاں میں نی ٻہندا، تساں آپ ٻہو۔ اے ٻا جوان ہی بھڑݨ پئے ڳئے۔ میں آکھیا میں چلاوݨا تاں میں، تساں کیوں بھڑدے پیو؟ ہݨ جوان موٹر سائیکل تے ٻہندے نی پئے، میں پروں موٹر سائیکل چھک تے آ ڳیا۔ میں آکھیا جیڑھا ٻہندے ٻہوے۔ او ٻا ٻئے کوں آکھے ٻیلے پہلے توں ٻہہ، تے او ٻا حاجی صاحب آکھے اونکوں ٻیلے توں ٻہہ۔ میں پروں جے تاݨی سئیں تھی ڳیا۔ میں آکھیا جیڑھا ٻہندے ٻہوے، نہ تاں میں موٹر سائیکل چھکی تے ویساں میں پیا۔ میݙے سامݨے میں آکھیا کھڑے رہو۔ ایں جوان آکھیا ٻیلے میں ولاگ پورا کر گھناں ولا ٻہنداں۔ زمان خان کوں آکھیا، میں آکھیا توں ٻہہ، اوں آکھیا کائنا سئیں ایہو ٻہوے۔ اچھا میں آکھیا عاصم خان توں ٻہہ یار، ڄلوں دیر تھی ویندی ہے، ٹائم ٻہوں کافی سارا تھی ڳئے۔ عاصم خان آکھیا اچھا ٹھیک ہے سئیں میں آپ ٻہندا پیاں۔ عاصم خان جیویں ٻہہ ڳیا، اساں جے تاݨی موٹر سائیکل او ٹور رکھے سے، اساں پڄ ڳئے عاصم خان دے گھر کنے۔ عاصم خان کوں خیر خوشی دا چھوڑے سے۔ ٹائم کوئی کافی سارا تھی ڳیا۔ میں عاصم کوں آکھیا، میں آکھیا ٹائم ݙیکھ کیا تھیندا پئے۔ ٹائم ݙٹھیس کوئی 4 دے لڳ بھڳ۔ عاصم خان کوں میں آکھیا ٹائم ݙیکھ ادا کیا تھیندا پئے۔ عاصم خان آکھیا ادا 4 the time تھیندا پئے۔ اساں ولاگ ہݨ بس کریندے پیوں، ہݨ موبائل گھنو تساں اپݨا، اساکوں ݙیو اجازتاں، اساکوں ڳلکڑی پاؤ تے ڄلݨ دی کرو۔